Mumkin e yanî ew rûdane agirekî mezin pê çêbit, mumkin e 100 200 mirov di saetekê de dîv saetê de fetisit bimiritin, jiyana xwe ji dest din. Nefeqê dawrastet halet mêtên gelekê çêbûn şofêrê rastiyay gelek kes li gel hatîne xwarê semaya kirî. Em ê dewriya gilê de em ê sekinî ka çi arîşe hene ka kes hat tê di muxalifeke tiştek hebê. Tunela Geliyê Zaxo gelek serpêçî têne kirin bi layê şofêra ve. Yan dê bînî di nav tunelê de dê bîte eger hinek ku rêdayanê di hatinûçûnê lê dirust bibin. Tu zanî nav tunelê de çend e lezatiya wê? Ê pato ku tu bizanî pato bi 70 nayê. ترافیک لەو ئەڵقەیە دەچێتە زاخۆی دەلال. ئەو شارە دەکەوێتە پارێزگای دهۆک. ترافیک لەو شارە باس لە هۆکار و مەترسی ڕووداوەکانی هاتوچۆی ناو تونێلی گەلی زاخۆ دەکات. ڕووداوی هاتوچۆ وشەیەکی سادە و دروستکەری جەنگێکی نەبڕاوەی ماڵوێرانکەر، ئەو جەنگەش کەم تا زۆر زیانی بە هەمووان گەیاندووە. ئامرازەکانی گواستنەوەش لەو جەنگە وەک بۆمبێکی تەوقیتکراو لە ئەگەری هەڵە بەکارهێنان زۆر جار وێرانکەر دەبێت. ترافیک لەو شارە باس لە هۆکار و مەترسی ڕووداوەکانی هاتوچۆی ناو تونێلی گەلی زاخۆ دەکات. ترافیک بۆ یەکەم جار لە مێژووی ئەو تونێلە چەندین گرتەی ڤیدیۆیی مەترسیدار و نمایشی مەترسیدار و دەستدرێژی بەشێک لە شۆفێران و ڕووداوی دڵتەزێن نیشان دەدات. دەمانەوێت بزانین لە ناو ئەو تونێلە چی ڕوودەدات و هۆکاری ئەو ڕووداو و مەترسیانە چین کە دروست دەبن. ترافیک سەرەتا بە چیرۆکی یەکێک لە قوربانیەکانی ئەو ڕووداوانەی ناو تونێل دەست پێ دەکات. ئەو ئافرەتێکە جارێک بەهۆی خێراییەکەی و دواجاریش بەهۆی سەرکێشی ئۆتۆمبێلی دواوەی تووشی ڕووداوێکی سەخت دەبێت و بە ڕێکەوت لە مردن ڕزگاری دەبێت. بەری فترەکێ من حادسەک ناف تۆنڵێ چێ کر. ئەز ژ دهۆکێ هاتمە زاخۆ. وەختێ من حادس چێ کر. ئەز سەر خەتێ نەی سەریع بووم. سەیارە پشتێ من بوو. ژ خەتێ سەریعێ هاتی. ئەز دەعمان. و ئەف سەیارە من دیت قولپی بوو. ئەف حادس گەلەک یەعنی زەرەرەک نەفسی و زەرەرەک مادی بووم چێ کرد. ڕاستی ئەز ژ یەعنی سەریع بووم چونکو ئەز بلەزم و ژ بەر شولی یەعنی ئەز گەلەک سەریع تاژووم. بەس یەعنی بێژم خەلک بلا کەس خوسا ناکەت یەعنی خاسەتەن ناف تونەڵێ دا چونکو سەیارە گەلەگن یەعنی هەکەر حادسەک چێ بوو نە بەس زەرەر بوو سەیارەک ئان دو سەیارە چێ دبت. Ev hadis yanî gelek tesîr ser min da û xaseten xelk wextê tên nêzîkî kamêrê dibin sur'a sur'a kêm dikin bes piştî kamêrê hêj sur'a yanî zêde dibe. Ev xelet e yanî lazim xelk îltîzam bi telîmatê mirov dikin çunku her xeleteka biçîk yanî Zerarek mezin çêdike. Hadisê doyê ez li Duhokê bûm berî pênc sala teqrîben. Ez bê îcaze bûm û yanî ez ne gelek serî bûm. Baran bû. Edirî şil bû. Sur'a min teqrîben not 80 bû. Seyarek dî hat piştê min bû. Globek bû min hilkir da yanî da min îştiyaz ket. Min mecal dayê da yanî min îşara ser alê rast hilkir da mecalê dimê ew xwe negirt. Re'sen min îştiyaz kir ji alê rast. Min seytara ser seyara xwe nekir û min sera xwe de'emand. Her zerarek madî bû min çêbû û yanî muşkileka mezin bû min çêbû ji ber çimku ez bê îcaze bûm. زۆر جار بەهۆی خێرایی زۆر و پێشبڕکێ و بەکارهێنانی مۆبایل و سناپکردن ڕووداو دروست دەبێت، هەندێک جاریش سەرکێشی و خراپ بەکارهێنانی ئەو تونێلە کارەسات دروست دەکات. ترافیک لەناو ئەو تونێلە بۆ یەکەم جار باس لە ڕووداو و مەترسی و سەرپێچیەکان دەکات. بڕاستی یەعنی تونڵ گەلەک باشە شارعی توێ فرەهن یەعنی یەعنی چ کەماسی نینێ ناف تونڵێ دا یەعنی هەکەر حادسەک چێت بت ناف تونڵێ دا ئەڤە نەسی چا تونڵێ ئان نەش خەتەئش سایقێ. ترافیک دەچێتە بەشی کارگێڕی تونێل. لێرە ئەندازیار جەهوەر دەبینین. ئەو باسی ڕێنمایی و گرنگی دەکات و مەترسییەکانیش دەخاتە ڕوو کە بەشێک لە شۆفێران دەیخوڵقێنن. دەوام مامە 24 سەعەتە ئێل گەل یاوان هەسێ تیما تیما هاتن و چۆێ ئەو ژی دەوام الگەلمە 24 سەعەتە ئامادە باشیەکە باش دانن و تیما شارستانیە ئاگر کوژیێ و تیما یا ئیسعافات ئەوەلیە یا حالە ئێمەرجنسی ئەڤنا هەسێ مە پەیوەندی وە هەیل گەلێک هەر ڕوودانەکە چێ بتن ئەڤا ڤێتە گەلەک گرینگە ک پەیوەندیە هەرسێکال گەلێک بت دا چی ئیجرائێ بێتە ستاندن. تونێل، تونێلا گەلیێ زاخۆ هاتە چێکرن ل گۆر ستاندارتێ جیهانی و بتایبەتی ئۆروپی. تونێل ب مواسفاتە هاتیە چێکردنە ژ هەموو ئالیاڤە، ژ ئالیێ هانوچۆنا نۆرمال خەلکەک نزانتن گەلەک نزانن. تۆنێل تشتێکی نووە بۆ خەلکێ مە. تۆنێل زمانێکی گرتیە. زمانێکی گرتیە و درێژایە نزیکی 3-4 کیلومترە. درێژای تۆنێلێ زاخۆێ 3 کیلۆ و 600 مترن. بێ درێژایە هۆسا و ژمارەکە مەزنە تڕمبێلا تێت و چت یعنی وەک ما هەی عەدادێ تژمێرتن. هەتا 24 25 هەزار ترمپێل تڕۆژێدا تێت و چتن. ئەف ترمپێلێ تێن و چن ئەف ژمارە هۆسایە گەلەک زۆر دێ غازێت ژەهراوی دەردکەڤنش ترمبێلا غاز ئەول ئۆکسید کاربۆن سی ئۆ و غازت نایترۆژینە کاسدێ نایترۆژینی ئەف غازنە گەلەکت ژەهراوینە مدەکێ هەی هەکە هەر ئینسانەک بەرەنگاری ئەوێ غازێ بوو بۆ مدەکی دێ کوژتن. بۆ ڤێ چەندێ بۆ ڤێ چەندێ تونێل ڤێتە بێتە پاقژکردن 24 ساعەتە ئژ باێ پیس باێ ملەوەثیێ ئەڤ غازە تێدا بۆ ڤێ چەندێ ڤێنتلێشن بێژنێ تەهویە یانکو گهۆڕینا باێ تونێلێ ڤێتە مستەمڕ بێتە پاقژکردن و نەسەکنتن. Evel hala normale hala tebîî trimbêl çin. Trimbêl trimbêl wextê derbas dibin ew gaza çê dibin vêta ew gaza paqij bidin. Evel bêy bêy rûdan. Evel hala normale 20 heta 24 hezar her saetê hezar trimbêl çit lazim. Çawa nekînê ew trimbêl mustemir çin lazim ev kontrola me ya noke em tê de kontrol 24 saeta kontrolî kirî bitin ke nizbe gaza geşte çendê û ew cêtfan bêjnê torbîdêt bay ka dê çend şol ken û ew wê teng du halet otomatîk û bi destî manuel. Taban wextê nizbe gazê muhesisêt tê de muhesisêt tonelê de ew muhesis sensor sensor îşarê itînin û dikene zimanê PLC luga bermecê û bermece li hêra seyterê diketin ka çend cêtfan dê şol ken û çend dê rawestên. Şofêrên hêja, navîtin hîç rengekî trombêl bihête rawestandin nava tunêl û parkên tunêlê de. Tenê demê ji parkên tunêlê. تونێلی زاخۆ ماوەی چەند ساڵێکە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان بە باشترین شێوە و ستانداردی جیهانی کاری تێدا کراوە و دروست کرا. ئەو تونێلە درێژی نزیکەی 4000 مەترە و بە بەرزترین تایبەتمەندی و سەلامەتی دروست کراوە کە یەکێکە لە پڕۆژە گەورەکان. لەسەر ئاستی عێراق یەکەم تونێلە و لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست یەکێکە لە پێشکەوتووترین تونێلەکان. Ji bilî vê ma îhtiyat we hey hala ya emergency heke xwedê neket rûdanek çêbû. Rûdaneke hanûçoyê çêbû yan jî rûdaneke sotnêya agirî çêbû. Ev her du halet ev halet ne we hey îhtiyat çengû eva dîsa dê bêjim fedaekî girtiye wextê rûdanek çêbitin mumkin e ew rûdane ne geleke mezin bit bes li pê wê rûdanê 20 rûdanî dî li xwe ve bigiritin û çêbitin ji ber wê rûdanê heke îcraat ne dirust bin. Taban ya nisbetî rûdanê ta nûçoya teweqe'ke li gel wê agir jî çêdibitin. Ew jî mitweqe'e. Vêce li vê derê sînaryoyê agirî û çawa nekînê dê seyterê ser key agirkujiyê dê çawa ew ku kontrol keyn. Dîsa li hêra me îcraatêt heyn îcraatêt kontrolê hêra ew tiyûb ew saîdê hadisê de çêdibit êkser dê te girtin dê krosek li hêra Kontrol danê te serê û dê li ser manşêtî û manşêt dê ew sayeq gereke el hêre dewrê sayeqî. Sayeqê vê te berê xwe bide te manşêtî. Wextê berî biçite zigê tonêlê de berê xwe bide te manşêtî. Heke kroseke fiya sora serê neçiye tê de neçe tê de çengo rûdawek wa çêbî an sotnek wa çêbî. Piştî hingî em dê radyoyê li hêra me radyoyek wa heye radyoya tonelê êkser dê keyne live dê keyne mubaşir direct ew radyo dê telîmata deta xelkê zigê hundirê tonelê de çawa nekî dê dê qarin xwe qortal kin. 24 کاتژمێر لەلایەن ستافێکی پرۆفشناڵ لە ڕێگەی سیستمی هەواگۆڕکێ ناوەوە لە گازی ژەهراوی ئۆتۆمبێلەکان پاک دەکرێتەوە. ئەو تونێلە بە کامێرای چاودێری و لەلایەن ستافی تونێل و پۆلیسی هاتوچۆ و بەرگری شارستانی چاودێری دەکرێت. سیستمێ ئاگرکوژیێ سیستمێ ئاگرکوژیێ وێت هوندرێ تۆنێل دا ئول هێرە شکمە کۆنتڕۆلا سەر هەی ئەو ئەو ئاڤا بکار تینن وات بن ضغطی دا پرێشەرێوێ شەش بارە تقریبا هەتا ده بارات ضغطێ سڕێسیت گەشتە شەش بارە وەختێ ئەو ڤەت بتن و لگەل وێ مەیت هەین کابینێت ئێت ئاگرکوژیێ هەرش مەسافە تەقریبەن 50 متری کابینەک تێتن و دێ گەشتە وێ کابینێدا ئاگرکوژیێ قارب دەستێ خۆ سۆندەی ڤەکەتن و ئستعمال کەتن و ئەوش بە هەی کەف مەیە هەی و غاز مەیە هەی. ما تۆنێلێ داوێت هەی 96 کامیرا وەکی وندبینە نۆکەل ڤێ کۆنتڕۆلێ 96 کامیرا کو ئەم زانین هەر مەسافەکێ کامیرەکە دا کۆنتڕۆڵا کامیرا یا چی چێ بتت ئەوێدا تۆنێلێدا ئەمە بزانین. طبعا. 52 pankê bay torbînê bay wê tê de her 26 li viyalî 26 li viyalî 146 spîkerê dengê bilind ken me yê tê de heyn û çar kamîre me yê tê de heynê ew ê tehdîda sur'eya tirimbêla ku ji heftiyê derbas nebitin. Mumkin e yanî ew rûdane agirekî mezin pê çêbit mumkin e 100 200 mirov di saetekê de dîv saetê de fetisit bimiritin jiyana xwe ji dest bidin. Em yanî em vê hesabê dikin ku ew rûdan ne çêbû çi çênebû xilas na nexêr. Rûdan we hey rûdan we hey agirek dê ew bidin dê xazê je'rawî derkevin mumkin e ew beşerê tê de hemû tûşî wan xaza bit mumkin e jiyana xwe li dest bidin. Hajûrna tirimbêlê lezatiyê neke sur'a heftîya li heftiyê here muhawile bike li sur'a heftiyê dirust biçî ne kêm ne zêde çengoke zêde çûy ne baş e dê û kabîreş me yê tey dê ew ketin û ya dî heke kêmtir bû şik dê ew ê çêketin îzdîhamê û qelebalexê çengû ne baş e muhawile bike li heftiyê heftiyê dê çî. ئەو تونێلە لە یەک ڕۆژدا 25,000 ئۆتۆمبێل تیایدا هاتوچۆ دەکەن. پاراستنە پاقژییا تۆنێلێ. هاووڵاتی شوفێرێ هێژا، ئەف تونێلە نە تشتەکی سەهالە کو تو بێی پاقژ کەی. چەنگو وەختێ تو گلێشەکی یان پاشمایەکێت هاڤێ تۆنێلێدا ئەت وێ دەقیقێدا تو مومکنە ژیانە کەسەکی ژیانە خۆ دەست بکەت تو هۆلێ بکەی چەنگو هەتا ئەو پاقژ کەت ێ زەحمەتە و هانوچۆنەکە قەلەبالەغەکە زێدەیە نەوەکی مالاتەیە مالاتە یعنی باوەڕ کەت تو سەنایی پاقژ کەی بەس تۆنێلێدا گەلەکە زەحمەتە کو هەتا تو بێتە پاقژ کردن. وەختێ تو چیە تۆنێلێدا لایتێت خۆ ڤێخە لایتێت خۆ هلکە. ئێکسەر چو جارە نەسەکنە هەندەرێ تۆنێلێدا چەنگ و سەکنین قەدەغەیە و مومکنە تو حادثەکێ یانی ڕوودانەکێ پوێ سەکنیا خۆ چێکەی ما هەکە تڕمبێلا تا ئشکار نەکەف بتن تنێ هەکە تڕمبێل شکار کەف دێ هەوڵ دەیک و بگەهیە پارکێ ئەو پارکێت مە دوێت تۆنێلێدا هەرێک بۆ دوو تڕمبێلا سێ تڕمبێلا چێت بن 38 مترن چێنابت چوو شێوە تڕمبێلا خۆ ئەت پارکێت تۆنێلێدا بسەکنینی ڕاوەستینی بێی عەتەڵ بێی شکار کەفتنا ترمپێلێ. ئەو سەرپێچیانە ڕووداوی گەورە دروست دەکەن. ئەگەرچی ئەو تونێلە بە هۆی ستانداردی و باشیەکەی ڕووداوی هاتوچۆ لە گەلی زاخۆ کەم کردۆتەوە، بەڵام بەشێک لە شۆفێران بە ڕەفتارەکانیان وا دەکەن لە ڕووداوێک کە دەبنە هۆکاری ڕوودانی زیانی گەورە بە هاتوچۆی ناو تونێل بگەیەنن. ئەو تیمانە بەردەوام چاودێری ئەو تونێلە دەکەن لە ڕێگەی کامێرای 24 کاتژمێری چاودێری. ئەو چاودێریەش بۆ سەلامەتی تونێل و شۆفێر و سەرنشینەکان و جگە لەوەش ئاگادارکردنەوەی شۆفێرانە لە چۆنێتی بەکارهێنان و پابەندبوون بە ڕێنمایەکان بە ناو تونێلەکە کە تێپەڕ دەبن. ترافیک چەند گرتەیەکی تایبەت بە بەرنامەکە و کوردستان 24 بڵاو دەکاتەوە. کە بەشێک لە شۆفێر و سەرنشینەکان ڕەفتار و هەڵسوکەوتی سەیر و مەترسیدار لە ناو تونێلە دەکەن لە کاتێک وەستان قەدەغەیە تەنها لە کات و حاڵەتی فریاکەوتن نەبێت. اغلبه هكو تێتەودا داخل بت سرعات داخلی نفقه یا محدوده هەفتەیە لە زاتیە سەیارەێ داخلی نەفەقێ دا ڤێت ئیلا شوفێر یێ پێگیر بت وێ سرعێ ناچێ بت شوفێر بێ غێر سەبەبەکی مەسەلەن ساراویە عاتلە ئێکیل گەلە تێدا گێژ بوو تشتەکە داخلی پارکا نەفەقێ دا ڕاستت حالەت مێت هەن گەلەکێ چێ بوون شوفێرێ ڕاستیای گەلەک کەس لگەل هاتینە خارێ سەمایا کری ئان ژێت هاتینە خارێ چوینە نیڤا شارعێ ڕاوستیاین ئە تەسویرەکی ڤیدیۆیەکی شۆلەکە وسا کری ئەد بێژم ئەڤە نەداعی هندەیە کو دێ بتە خەتەر سەر حەیاتە وانە چونکو سەیارە ئەگە هات دەعمەک چێ بوو تشتەک چێ بوو تو نە ملزەم بووی ڕاستی حەیاتە هندەکە بێخیەت وێ خەتەڕیە تێدا بۆ تەسویرەکی. حالت مێت هەین سارە دەعمت مازنە چێ بوون دەعمت گەلا مازنە چێ بوون نە سارەک و نە دوو نە سێ ئەو ژی هەمیت زڤریتن کو شوفێر نەیە پێگیرب ئەوێ سرعە هاتیە دیارکردن داخلی تونێلێ دا. حالت مێت هەین سارا بال هەرگرت ناچێ بب هیچ ڕەنگێکی داخلی تونێلێ بۆرد چونکو هەکە حادیسەک هاتای کردن تشتەکە حەریقەکە چونکو سارا بال هەرگرت زیانەکە مازن دێ هەبت. داخلی تونێلێ دا. حالەت ڤێرێ چ بنی ده مە گەلەکێ تەین یعنی مە عایلەێ دیتین ڤێرێ هاتین ڕاستیاین بچیکێ دەرباز بە ڕەخێ دێ شارعی فی سەبیل ئەو تەسویرێکی بگرێت ئەد بێژم بچیک نەهندێ واعیە دەی بابێل گەل دەی بابت ڕنیشتنە خارێ نیڤا شارعی بچیکی بۆ تەسویری گرتی ڤیجە ئەف حادیسە تسا ئەم داخوازێت کەنش خەلکێ خۆ شوفێرت خۆ پێگیر بن بۆ هەر پاراستنا گیانێ وانە ئەژی و ئەم ژی کێل ڤێرێ فی سەبیل گیانێ وانە پارێزین و ئێکش وان حالەتت ئەڤت مەنو کە گوتین ئەو ژی ئەف پۆستەرا ل ڤێرێت ڕاستت ئیحتیمالە خێزانا ویە نیاست وینە کەس و کارت وینە نە حالەتەکێ هوسایە کو ڕاستت ڤێرێ ئەڤ بچیکە بێنە خارێ هەمی بچنە نیڤا جادەی دا بۆ تەسویرەکی خودێ نەکەت دەعمەکە سارەک بێت خۆ لێ بدات ئێک ئێک بمرت ئەم حەز کەین ئەڤ حالەتە پیچەکێ کێم بت نەمینت و ئەم خۆشی هەما سەیارە هەکە نە عاتڵ بت ئەم ناهێلین هیچ ڕەنگێکی سارە ڕاستن. جگە لە ڕووداوەکانی هاتوچۆ، دیاردەیەکی سەیری هاتوچۆ لە ناو ئۆتونێلە بەدی دەکرێت ئەویش وەستان بۆ وێنەگرتن و سناپ و سەما و هەڵپەڕکێ لەلایەن شۆفێر و گەشتیاران کە ئەمە بە دەستدرێژی و مەترسی کوشندە و کارەساتبار لەلایەن ستافی بەشێک لە تونێل وەسف دەکرێت. ئەم حەز کەین ئەف ئەف کریارە نەمینێت داپشین گیانێ هاوڵاتی پارێزین هەر سارەکە نو کەل ڤێرێژیت ڕاستت ئەم گەلەک خولێ ناگیرین هەکە نە عاتڵ بێت ئەم داخوازێ ژێت کێم پارگێ بەردەن چونکو پارکا داخلی تونێلێ بۆ حالەتێ سارە عاتڵ بێت ئێکیل گەلتە نەخۆش بێت پێنج دقیقە لێ ڕاستی زێدەتر نەهەکە پێنج دقیقە زێدەتر ژی بمینی ژی اتصال مەیا هەی مرۆڕێ سارتوانات ئێن بارکەن بەنە خارجی نەفەقێ. هەموو ئەو ڕووداوانە مرۆڤەکان دەکەن بە قوربانی، ئەو قوربانیانەش هاونیشتیمانیان گیان لەدەست دەدەن و زیان بە خۆیان و ئەو پڕۆژە جوان و سەرنجڕاکێشە دەگەیەنن. کحولێ هاتیە ڤەخوارن داخلی تونێلێ دا ئەو ژی ئەو ئیشرافا ما 24 ساعتا ستافێ مێز کادۆێ هەمی گاڤا مشرفە سەر ڤان جۆرە ڕیدانا ئەم داخوازێ دکەین هاوڵاتیێ مە شۆفێرێ مە ئەف تونێلا هندە. Dîzaynekê modernê hatî avakirin em hîfazê ser bikin bi xwe pêlîn. Ev karên necan neyêne kirin daxilî tonêlê de çunku tonêl 24 saeta çavdêriya çir ya sert ête kirin. لە کۆتایی ترافیک بە نیشاندانی ئەو دیمەنە مەترسیدارانە و پڕ لە مەترسیانە دەیەوێت بە بیر هەمووان بێنێتەوە کە هەمووان خێزانەکانمان چاوەڕێمانن.